ها وڏا، ٻيو خير آ؟ جي ادا. خوش آ؟ يار الاهي ڏينهن ٿي ويا نه ڪو سنگت پراڻو پراڻو ڪو آيو ڪونهي ڪو ڪڍونس ڪو مال کيتي مان. هتي ته پاڻ هاڻ سڙي ويا آهيون، فصل به ڪونه ٿا ٿين، هڪ مهانگائي ۽ دال کائي کائي انڊ ئي سڙي ويا. هاڻ دعا ڪر دعا ڪر ڪا نه ڪو مرغو ڦسي اڄ. السلام عليڪم. وعليڪم السلام. او يار بسم الله آهيون، بسم الله آهيون، خوش آ چاڪ چڱا الحمدلله. الله جا اسان ۾ به پوڙهو ٿي ويو هوندين، مون چيو اڃا جوان لڳو پيو آهين. نه نه ڀاء نه، جيسين تائين دوست جهڙا هوندا آهن اهڙا پيار ڏيندا اسان پوڙها ٿوري ٿينداسين. ها نه. ٻيو خوش آن خير چاڪ. يار رڳو بهاريون آهن. الحمدلله سالن کان مس يار ديدار ڪرائي. بس سوچيم گذريان ٿو يار سان مليو وڃان حال ٿي ويا. لک قرب لک قرب بسم الله اکين تي ڪمدار. ها رس. وارو ڪر اسان جو نه سنگتي آيو آ پراڻو. ها هينئر ئي وڃان پيو ننڍي ڳالهه پنجي ڳالهه پاڻ ئي ڍڪ به هلي ويندو نه بابا ائين ڪونه ٿيندو سهڻا. نه نه خير آ پنجي ڳالهه آ. کائڻ پيئڻ گنج لڳو پيو آ مولا جو. واھ واھ مان چيو يار سان ملي وڃان. بلڪل سائين سال ٿي ويا ساھ سڪايلو ساٿين لئي. قرب قرب پراڻا ساٿي هون. ڇا پيو ٿئي اڄ ڪلهه. رس پيسا ڪري ويا آهن رستي تي. اڙي تنهنجو به سدائين اڌورڙا ڪم آهن ڪڏهن ڪونه سڌرندين مون ڏٺو نه. رس بس ڪري ويا آهن خبر ئي ڪانه پئي. اڄ تاريخ ڪائي آ؟ 31. 31 آ ماري ڇڏي هاڻ ڇوڪري وٽ به پئسا ڪونه هوندا منهنجا کيسا به خالي آهن پر ڀاء آهي پنهنجو ڪو مسئلو ڪونهي نه وڏا جي ڌني ڪا ونڊڙي ڪرا ڀلا نه ائين هاڻ توکي ڪيئن ڇڏيون يار قسمت سان آهي توکي بغير کائڻ پيئڻ جي ڇڏيون يار اسان کي مناسب ئي نٿو لڳي ڪيئن وڏا. Oh no! ها وڏڙا ٻيو ڇا پيو ٿو ڪرين تون ڇا پيو ٿو ڪرين اڄڪلهه؟ بس يار لڳا پيا آهيون هن زمينن ۾. ها. پر ڏسين ته هڪڙا پاڻي ڪونهي ڪلر مهانگا. ريس دڪان بند هئا برسات جي ڪري. سڀ ڪجهه بند لڳو پيو. ها استاد ٻه ٽي دڪان تي چڪر هنيس. بس يار ڇا ڪجي هن برساتن ۽ ٻيو مهانگائي آ. ها يار وڏو ڪم آ. وڏو ڪم آ. پوء مان به هلان ٿو وڏڙا ڪم آ ٿورو. اڇا. پنهنجي ساٿين وٽ. ترسين ها ته تنهنجي خدمت ڪيون. بس هاڻ ڪونه ٿي سگهيو خير آ مسئلو ڪونهي ڀائر آهيون اينداسين وينداسين پيا. لک قرب. ملنداسين هلو ٺيڪ آ. وڏڙا گڏ پوء. ديدار ڪرائيندا ڪيو ها يار. بس اينداسين اينداسين وڏڙا اينداسين. ڪڍ ڀلا هاڻ نه ڪو گاڏي ۾ پيٽرول ويٽرول ڀرايون. نه نه ريس سڄو پلان منهنجو هو. ڪڏهن ڪڏهن ته نه ونڊ ڪرائيندو آهيان نه سدائين بس کيسي ۾ وجهي ٿا ڇڏيو. نه نه اڄ به منهنجو آ. ٺهيو سڃاڻ وڃي تون به ڇا ياد ڪندين. A few moments later. اهي به سنگت وارا آهن سڃا ٽرڙ اچي پنهنجا پئسا وڃائين خدمت ٿا ڪن سنگت جي. السلام عليڪم دوستو اسان جو اڄ فني ويڊيو اوهان کي ڪيئن لڳو. لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو. شيئر به ڪجو. سبسڪرائب ڪري بيل آئن کي دٻائي ڇڏيو.